ህዝበ ክርስቲያን አፍቅሩ ተዋህዶ እስመ ተዋህዶ ይእቲ። በስመ አብ ወወልድ ወመንፈስ ቅዱስ አሃዱ አምላክ አሜን። ሊቃውንተ ቤተ ክርስቲያን፣ አይንተ እግዚአብሔር ካህናት፣ ላይካነ ምስጢር ዲያቆናት፣ ኮምድማ ኩልኻትኩም ህዝበ ክርስቲያን አብርሕቑን ኣቀረባን ኮንኩም ነቲ ዘይሓልፍ ቃሉ ንምስማዕ ነዚ ሰዓት እዝን ነዚ ዕለት እዝን ቅዱስ ኣምላኽና እግዚኣብሔር ነቲ ቃሉ ንኽኣሉ ንኽሰምዑ ዝመደበኩም ክቡራን ህዝበ ክርስቲያን ከመይ ኣለኹም? ኣሚን። እቲ ኩሉ ዝኽእል ቅዱስ ኣምላኽና እግዚኣብሔር ነዚ ዕለት እዝን ነዚ ሰዓት እዝን ብሰላምን ብህይወትን መዲቡ ነቲ ዘይሓልፍ ቃሉ ንኽንሰምዕ ስለ ዝመደበና ቅዱስ ኣምላኽና እግዚኣብሔር ስሙ ዝተመስገነ ይኹን። ሎሚ ከም ፍቓድ እግዚኣብሔር እንዘራረበሉ ኣርእስተ ትምህርትና ጾመ ነነዌ ኣብ ትሕቲ ዝብል ክኸውን እዩ። ኩላህና ከም እንፈልጦ ጾመ ነነዌ ቅድሚ ዓብዪ ጾም ዘሎ ክልተ ሰሙን ኣቐዲሙ ዝጽወም ጾም እዩ። ስለዚ ከም ፍቓድ እግዚኣብሔር ናይዚ ጾም እዚ መበገስ እንታይ እዩ? ቤተ ክርስቲያን ንምንታይ እያ ነዚ ጾም እዚ ከም ዝጽወም ዝገበረቶ? ኣብ ትሕቲ ዝብሉን ካልኦትን ሓፈሻዊ መሰረታዊ ነጥብታት ምስ ዘለና ከም ፍቓድ እግዚኣብሔር ክንዘራረበሉ ኢና። ጾም ክንብልን ከለና ብሓፈሻ ሕፅር ዝበለ ጽማቕ ትርጉሙ ንዘራርብ እንተ ደኣ ተባሂሉ ንዝተወሰነ ግዜን ሰዓትን ካብ እኽለማይ ተኸልኪልካ ምጽናሕ ማለት እዩ። ስለዚ ሰብ ካብ እኽለማይ ተኸልኪሉ ክጸንሕ ንዝብል ሓሳብ ጥራሕ ዝገልጽ ጥራሕ ግን ዘይኮነ ናይዚ ጾም ዝብል ቀጥታዊ ዝኾነ ጽንሰ ሓሳቡ ንምንታይ ዝገልጽ እዩ እንተ ደኣ ተባሂሉ ልክዕ እውን ካብ እኽለማይ ጥራሕ ዘይኮነ ከምቲ ቅዱስ ያሬድ ማህሌታይ ዝገለጾ ዓይኒ ክጸውም፣ እዝኒ ክጸውም፣ ኢድ ክጸውም፣ ኣፍ ክጸውም፣ ኩለንቱ ንኡስ ሰብ ክጸውም ይግብኦ። ካብ ሓጢኣት ንርእሱ ክዕቅብ ካብ እኽለማይ ምኽልካል ጥራሕ ዘይኮነስ ንርእስና ካብ ሓጢኣት እውን ምዕቃብ ምኽልካል ንሓጢኣት እንሕረመሉ ንእኽለማይ ግን ንዝተወሰነ ሰዓት እንውሰነሉ ጾም ኢልና ንጽውዖ። ስለዚ ኦርቶዶክሳዊ ጾም ተባሂሉ ክጽዋዕ እንከሎ ንዝተወሰነ ግዜ ካብ እኽለማይ ምኽልካል ካብ ሓጢኣት ድማ ምሕራም ማለት እዩ። ስለዚ ብሓፈሻ ጾም ክንብልን ከለና ነዚ ሓሳብ እዚ ዝገልጽ ክኸውን እንከሎ ካብዞም ቤተ ክርስቲያን እትጾሞም ዓበይቲ ኣጽዋማት ኣብ ውሽጢ ዓመት ዝርከቡ ሸውዓተ ዓበይቲ ኣጽዋማት ይርከብዋ። ካብዞም ሸውዓተ ኣጽዋማ ዓበይቲ ኣጽዋማት እዚኣቶም እቲ ሓደ ድማ እንታይ እዩ እንተደኣ ተባሂሉ እዚ ሎሚ ከም መዘራረቢ ኣርእስቲ ሒዝናዮ ዘለና ጾመ ነነዌ እዩ። ጾመ ነነዌ ካብ ኣብ ብሉይ ኪዳን ካብ ዝተጾሙ ዓበይቲ ኣጽዋማት ሓደ እዩ። ምሕረት እግዚኣብሔር ዝተረኣየሉ ምሕረት እግዚኣብሔር ብግልጽ ዝተረኣየሉ ጾም እግዚኣብሔር ምሕረቱ ናብ ደቂ ሰባት ዝገለጸሉ ጾም ካብ ኣብ ብሉይ ኪዳን ዝርከቡ መጻሕፍቲ መዝጊቦሞ ዝርከቡ ኣጽዋማት እቲ ሓደ ጾመ ነነዌ እዩ። ጾመ ነነዌ ካብ ኣብ ብሉይ ኪዳን ኣብ ትንቢተ ዮናስ ተጠቒሱ ካብ ዝርከቡ ኣጽዋማት እቲ ሓደ እዩ። ትንቢተ ዮናስ ብንጹር ክንርእዮን ከለና ኖ ድማ ብዛዕባ ሰብአ ነነዌ ዝዛረብ ናይ ትንቢት መጽሓፍ እዩ። ምክንያቱ እዚ መጽሓፍ እዚ ካብ ኣብ ብሉይ ኪዳን ዝርከቡ ናይ ትንቢት መጽሓፍቲ ዝተፈልየ መጽሓፍ እዩ። ዝተፈልየ ዝተገብረሉ እቲ ቀንዲ ምክንያት ድማ ብኽልተ ዓበይቲ መሰረታውያን ነጥብታት እየን። እቲ ናይ መጀመርያ እቲ ትንቢት ሽዑ ተነጊሩ ፍጻሜኡ ድማ ሽዑ ዝተረኣየሉ ብምዃኑ እዩ። ካልኦት ናይ ትንቢት መጽሕፍቲ ክንምልከት እንከለና ሽኖ ድማ ፍጻሜኦም ንኽፍጸም ግዜ ዘድልዮም ገሊኦም ድማ ስጋዕ ምምጻእ ክርስቶስ ዝተጸበዩ ትንቢታት ሒዞም ዝርከቡ ናይ ትንቢት መጽሕፍቲ እዮም። እቲ ትንቢት ዝተዛረበ ነቢይ ኣብ ዝነበረሉ ዘመን ትንቢት ዝተፈጸመሎም ናይ ትንቢት መጽሕፍቲ ኣዝዮም ውሑዳት እዮም። እዚ ግን ብፍልይ ብዝበለ መልክዑ ኣብ ዘመኑ እቲ ትንቢት ዝተፈጸመሉ እዩ። እቲ ካልኣይ ድማ ታሪኻዊ ትንቢት ወይ ድማ ታሪኻዊ ትንቢት ዝብል ትሕዝቶ ዘሎ እዩ። ናይ ዮናስ ታሪኹ ይጅምር
تاريخ دمّا كي موت جميرو كي ودوكا مزازم زغبرلون تخوني نگر جن تا يوناس من كم زخوني بخمي من قد دمّا كم زتملالسه بخالا بحالا تاريخاوي تنويت حيزو زركب مزحف تنويت يوناس يو سلزي تنويت يوناس كاكالوتنا تنويت مزحفتي بزنكلت عبيت زخونا مسارتاويا نتبتات زتفالي مزحف كم زخون زغبرو مزحف يو مبارزز امزي اوشت زناي تنويت تنويت مزحف زركب ايو از تنويت از تنگر لند ما احزاب اویان افتش اگزی اصور تباهیلات تصوع زنبرت ابز حج نور ما از حج اگزی ما ایران تباهل حگر ناتا وانا کتما زنبرت نانوی تباهیلات تصوع عبای کتما یعنیرا ازا کتما زیا اوشت از غمتو لعلمیتن ایسران شحز بزنبرا بأجر خانق تقو عزان أي سلست مع علتي قعزو زد ليا زنبرة عزيا صفح كتما أفتك زيت ما معبل تزنبرة معبل النات رح زي كونا دما هزبا أفتش عقزي مهور هزبي تغبنيا هزبي فلاسفا هزبي زنبرة كتما يعني يرى سلازينو نويك نبلن كلنا اتقز اتاناتا نزز ملكت كخونن كلو بزمخنيات ازقن نقزي عبير زئزز هزب زينبرة بخالا بحالا احزاباوي هزب زينبرة يعني يوناس مبارك زي عبير زلاخو ابقدم زي عبير زبدلو حاتيات بمفس امن املاخ زحزونو هزبي ابراويان وكانت زينبرة احزاباويان زينبرة يميرون يوناس كاكالوت نبياتون زفاليو انتا انتر اتبايلو ناب احزاب زتلاخي ناي احزاب نبي سلزينبرة يونيو مخنيات يوناس ناي احزاب نبي تبايلو ستسعو عينيرو سلزي هزبنا نوية زيتا انن زي مئزازوم اتقند مخنيات كلتا عبيت زخونو مسارتاويان نتوتات يميرو اتناي مجمريا انتا انتر اتبايلو زنهروم كروخبو سلزي كاليوم ممهران اي رخبون ممهران كرخبو سلزيك قالو دما نكزي عبير نممدال قداموت كوينم ترخيبون مخنياتو ممهران قللتو يكونون نزع عالمزي ازلووتو نابك زي عبير زملسو ناب قدسنا زبزحو حايمانو زفلتو ممهراني قدس باولوس نزي نرومي بيتا كريستيان ابزز حافلا ملغتو خطاكسن كلو سباخي كسع زيلا كميلوم كامنو كبل استزارن بزي سباغي حزب عالم كأمن اي كلن بزي سباغي مؤمنان كلوتو اي كالوم يوم مؤمنان خلوتو سباغي يد اليوم ممهر يد اليوم قبر هاريات معرف شمونت تاريخو زي تنقرلو نودما سلوبون كغلس انكلو مصحف قدوس كغلس انكلو ايتيوبياوي سلوب كبل زي تقاسو نسون نزنببو مصحف زمهرو كسع زي رخبه ناستات حمشت عمتا زاكل نناي كريستوس مسيح فصامي كيتردو ابناي ابولي كيدان تنويت مصحفت منباب طرح تحاصيرو زنبر زنبر السبينيو نعوز ترجمالو فليبوس كافتم شو عتبي أقناط منفس قدوس لي خوانا أمس متأكد بدحرزجن عنين خيط ما زخل كلن أنت على الليل أمنا تزمسكره نمجم رياجزي كريستنا نبها قرنا زت أتاتوي نايم جم ريا سباقي مخان بقيه نزب قعدن منهر كرك سلز خارينيو نبي هوسي أون أبتم بيتو ختكسن كله معرف أربعة فقدي شدشته هزبي سان فلتر أفاك بلي قليسو بعار زوم هزب زي أتوم تزت أفولك أد مخنيات منهر كرخ مسلزي كاله كم منهر كون نيوناس نابن نويليهو سلزي لومين اي ممهران قد ابز عالم زي اقليل كم زي كون اينا خابز خن ردعز كالنا سلزي ممهران نهزب كنقاعو نهزب كبراتعو هايمانوتو كفلتو افتكفو اقزي مين تهزوهم تطو كبلو انت زي كيلوم هزب اب هايمانوت نايم صنع عقمو يدكم نكزي عبير يبدل يحزن نقطع المورد نايكزي عبير قطع كاوسا ماين مورد ما مخنياتي خول سلزي نزع عالم زي عالم فواس حزبنا أب هايمانوت كم صنعن مقبار بكرسنا برتعات كنت هزي بدهم نايزو خوني خون ملو أدما زيدكم أكل كنت هات برتعات معصرتي مكرا سقاي سدت كل نجر زيدكم تميت كنت سمعي كفقر أملاهم زيف اليوم حزبي كن مسرت زكا علينا
ጽኑዓት መምሃራን ክንብርታዕ ተኺልና ጥራሕ ስለዚህ በዚ ምክንያት ናይ መጀመሪያ ዞም ህዝብ ዚኣቶም ናይ ምብዳሎም እቲ ናይ መጀመሪያ ጠንቂ መምህር ክረኽቡ ስለዘይከኣሉ ስለዝነበረ ከም መምህር ካውን ዮናስ ናብ ዞም ህዝብ ዚኣቶም ተላኢኹ ስለዚ ናይ መጀመሪያ ናይ ምብዳሎም ጠንቂ እዚ ነይሩ ንዓለም ናይ ዓለም ህዝቢ ናይ ምብዳሎም ጠንቁን መምሃራን ክረኽቡ እንተዘይክኢሎም እዮም ማለት እዩ እቲ ካልኣይ ድማ ብሃብትን ብጥበብን ብፍልስፍናን ብምቾትን ልዕሊ ኩሉ ስለዝነበሩ ሃብትን ጥበብን ናይ ዝዓለም እዚኣ ንእግዚኣብሔር ንኸየምልኹ ዕንቅፋት ኮይንዎም ነበረ ርግፅ እዩ ምዕባለ ናይ ዝዓለም እዚኣ ናይ ገዛ ርእሱ ጠቕምታት ዘለዎ እኳ እንተኾነ እቲ ዝበዝሐ መድረኹ ክንሪኦን ከለና ግን ኣምላኽ የለን ናብ ዝብል ኣተሓሳስባ ንዓለም ከመይ ትኸይድ ገይሩዋይ ዝበዝሓ ምዕቡላት ዓለማት ኣብያተ ክርስቲያናትን ኣፍሪሶኖ እየን ህዝበን ኣምላኽ የለን ከም ዝብል ኣብ ልዕሊ እግዚኣብሔር መዓልታዊ ናይ ፀርፊ ቃል ከም ዘውፅእ ገይረኖ እየን ብዛዕባ ሃይማኖት ተጣባቂ ህዝቢ ከምዘይከውን ገይረኖ እየን እዚ ዝኾነሉ ትቀንዲ ምኽንያት ቴክኖሎጂ ናይ ገዛ ርእሱ ፅልዋ ኣለዎ ኣብዚ ግዜ ዝምበኣር ንህዝብነ ነውየ ንኽትጠፍ ምኽንያት ዝኾኖም ተሓደ ነጥቢ ድማ እዚ እዩ ነይሩ ኣብ ታሪክ ክንምልከትን ከለና ድማ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 6 ሰብኣት ካት ካብቲ ሓደ ዝጠፍሉ ቀንዲ ምኽንያት ንሱ እዩ ነይሩ ህዝቢ ዓለም ብማዕረን እግዚኣብሔር ዝበደለሉ ንበደል ዝሓበረሉ ንቅድስና ከይመስለና ሰብኣት ካት ንበደል ብሕብረት ሓደ ድምፂ ዝኾኑሉ ብጀካታ 8 ቅድስቲ ስድራ ቤት ካብኣ ወፃይን እግዚኣብሔር ዝእዘዝ ህዝቢ ዝተሳዕረሉ 120 ዓመት ዝኣክል ናይ ንስሓ ስብከት ብተደጋጋሚ ተሰቢኹ ዝሰምዕ ህዝቢ ዝተሳዕረሉ ነይሩ ብተቃራኒ ህዝቢ ነነወይ ክንሪኦ ከለና ግን ሓንቲ ስብከት ናይ ንስሓ ተሰቢኸሉ ብሓንቲ መዓልቲ ዝኣመነ ብሓንቲ መዓልቲ ዝተጣዕሰ 3 መዓልቲ ናይ ንስሓ መዓልቲ ናይ ጾምን ናይ ጸሎትን ናይ ንስሓን ዝኣወጀ ብንስሑ ድማ ከም ዝበደለ ተረድዩ ገጹ ናብ እግዚኣብሔር ገጹ ዝመለሰ ህዝቢ ናይ ነነወይ ህዝቢ እዩ እግዚኣብሔር ኣብ ኩሉ ዘመናት ክንከውን ዝደልየና ልክዕ ከምዞም ህዝቢ እዚኣቶም እዩ ማለት እዩ እግዚአብሔር ናው ብቅልጡፍ ንዝምለሱ ንምንታይ በዲልኩም ዘይኮነስ እንቋዕ ተመለስኩም ኢሉ ኣእዳው ዘርጊሑ ዝኽበል ሰማያዊ ኣምላኽ ዘለና ናይ ሎሚ ግብርና እምበር ናይ ትማል በደልና ዘይፀባፀብ ንሎሚ ግን ንጹሓን ኮይንና ንኽነብር ዝደልየና ሎሚ ናተይኹም ዝብለና ንፅባሕ ከይፀብፀበ ንፅባሕ ከይቆፀረ ኣብ ዙርያና ንዘሎ ክፉ ነገር ኩሉ ኣርሒቑ ናቱ ዝገብረና ኣብ ኩሉ ዘፅናዓና ዘበርትዓና ዘሐይለና እግዚኣብሔር እሞ ናብኡ ክንቀርብ ይግባአና ኣብነት ጌርና በዚ ምሳሌነት ብቐጥታ ዝተገልፁ ኣብ ሃዲስ ኪዳን ኣብ ግብረ ሃዋርያት ምዕራፍ 2 ብቅዱስ ጴጥሮስ ዝተሰብኩ እዮም ብቅዱስ ጴጥሮስ ዝተሰብኩ 3,000 ነፍሳት እውን እዞም ህዝቢ እዚኦም ብሓንቲ ስብከት ኣሚኖም ዝተለወጡ ህዝቢ እዮም ድዮም ልክዕ ከም ሰብ ኣነደዊ ብሓንቲ ናይ ትንቢት ቃል ናብ እግዚኣብሔር ተመለሱ እግዚኣብሔር እንተዘይተመሊስኩም ግን ክቐፅዓኩም እዩ ዝብል ድምፂ ናይ ዮናስ ሰሚዖም ከም ዝተመልሱ ብናይ ቅዱስ ጴጥሮስ ስብከት ዝተለወጡ እዮም ነይሮም ኣብ ዘመንና ኩሉ ክንደይ ግዜ ተሰብኺልና ብዛዕባ ንስሓ ኣብ ዘመንና ኩሉ ክንደይ ግዜ ቃል እግዚኣብሔር ሰሚዕና ህይወትና ግን እንታይ ይመስል ንእግዚኣብሔር ብልክዕ ብዝተምሃርናዮ ትምህርቲ ንቃሉ ኣብ ለውጢ ህይወትና ተጠቂምና ኣሉ ዲና ሰብኣት ነው እምበኣር ናይዚ ዓበይቲ መምሃራና እዮም ስለዚ ካብዚ ወፃኢ እውን ኣብ ኦሪት ዘፍጥረት ምዕራፍ 11 እንተዳ ተመልኪትና ኣብዚ ታሪክ እዚ ክንምልከትን ከለና ህንፃ ሰናኦር ኢና ንረክብ ህንፃ ሰናኦር ዝዓበየ ህንፃ ዝሃነፁ ዓበይቲ ጥበበኛታት ዝተረኣዩሉ ዘመን ነይሩ ኣብዚ ዘመን እዚ እዚ ዘመን እዚ ግን ዋላ እኳ ከምኡ ይኹን እምበር ብሓደ ቋንቋ ሰሚሮም ንእግዚኣብሔር ክሐጉሱ ኣይከኣሉን ሓድነቶም ንጥፍኣት ንእግዚኣብሔር ንምብዳል እምበር ንእግዚኣብሔር ንምስማር ኣይተጠቀምሉን ኣብ ሃይማኖት ንምፅናዕ እውን ኣይተጠቀምሉን ሕብረት ሓድነት ኣገዳሲ እዩ ከምቲ ልቢ ኣምላክ ዳዊት ኣብ መዝሙር ዝበሎ ናሁ ሰናይ ወናሁ ኣዳም ሰበይ የሉ ኣሃብ ህውረ ኢሉ ኣሕዋት ብሓደ ክነብሩ ክንደይ ሰናይን ጥዑምን ኢሉ ብሕብረት ንእግዚኣብሔር ከነምልኽ ዝበለፀ እዩ ካብዚ ወፃኢ ግን ምእንቲ ክፉ ዝሓብሩ ኣብ ታሪክ ዓለም ብዙሓት ርኢና ኢና ሓቢሮም እዮም ቀፃልነቶም ግን ሓፂሩ ምእንቲ እግዚኣብሔር ዝሓብር ህዝቢ ግን መወዳእቱ ዓወት እዩ ፈሪሳውያንን ሰዱቃውያንን ክርስቶስ ንምጥፋእ ሓቢሮም እዮም ኣይሁዳውያንን ሮማውያንን ክርስቶስ ንምጥፋእ ሓቢሮም እዮም ንብዙሕ ግዜ ተፃሊኦም ዝነብሩ ዝነበሩ ጲላጦስን ሄሮድስን እውን ሓቢሮም ተዓሪቆም እዮም ብምኽንያት ክርስቶስ ንክርስቶስ ንምስቃል ኩሎም ዘይሰማምዑ ከይተረፈ ተሰማሚዖም እዚ ሕብረት እዚ ግን ንግዜ እዩ ነይሩ ምኽንያቱ ብድሕሪኡ ኣይቀፀሉን
بزوح عينات حبرت عبز عالم زي كل يخليو كرستوس زي سمرو إخزيابير زي سمرو نزبقن تزي كونكن نمي بترها نام مخنيات كوينو يترف مالتيو سلزي نايسب عنانوين نبدال اتن عبيت مسارة هينت بتات ازن كلتنت بتات زياتن يدنيرن مالتيو كالي كم توساغي إخزيابير يوناس إخزيابير مس عزوزو ناو عمسل أخو نايتوم هزب عمز إفلت سلزنبري نيوناس نابنانوين خي كييد زي تعزازي النبي كم زخوون زقبرعو كلتا مسارة هينت بتات نيرن اتناي مجمريا محرات إخزيابير إفلت سلزنبري إخزيابير بفطروتو عايش كنيو عملاخ محاريز بالقزيقو نبري محرات إخزيابير بزقبع زترد النبي ينير اتكال عيد ما عمز نايتوم هزبن يفلت سلزنبري عمن زراتات يوم فت أنت قبر صدام يوم بخوفه قبر استخب يوم كميلو من عين تراسه بيسمعني إذا معبلت كتمازي كميلات سمعن بخال ملك عون أنا إبراوي نساتهم دمّا عصوراويان يوم أممغو عصورن أممغو إبراويان دمّا سمم عن حبرتن يلن نساتهم حبتامات يوم أنا قند خائي نساتهم مهورات يوم أنا قند مهايمي نساتهم أبسلس تربعة الدربي كأنه دمان نقايا يروز غمت يوم أنا كن كلاني كواقير زي تخالني نعين تراسب سمعهم كميلهم كلوات إكعالو ميلو بزمخنيات زي كابك زيابيه رحيقو نودم ما مركب تزعينو نار ترسيس كهدم مخنيات غيرو زيابيه رجن نيوناس كام مهدامو مليسو نافتا كتما كمزا أتو غيرو نهزب سلنوه نعين السحاسب كالصبيغو نابك زيابيه رجن ملوسو زغبرينيو زيابيه نيوناس نمملاس زتتك أملو أربعة نقرات نيرو زيابيه بسبت رح زيكونس بتفترو كي ترف ميرو نخلاتنا ناو نخن ملسي دليلنا نيوناس نمملاس زتتك أملو من قدتات أربعة نيرو قدامي رقيق نقر نفاس نيرو اتكالاي معبلي نيرو اتسال سايد ما أمر كبستوص عنو سبات يوم نيرو رابع عيننا يمودعتان دماء أيّر أبز يقولوا سبب زي الرأيلو أوّيست دغدغ سلمات أوّيست وشت وكأنوس كمزة أتو أوّيست أسهل باري كمزة أتو أوّيست كبد عذاب كمزة أتو قيرينيو نايوناس مقطعتك زي أبيهر ببدرجو كبرتهم كلنا نريو مخنياتك زي أبيهر كن بدلن كلنا كي جسّس تجسّس ونابنا يلخ تجسّس ومجمّرك الليو مسمع أنت أبينا جن دابر تعيمت نايوناس تجسّس مجمّرك زي أبيهر زلا أخلك الليل نيرو جنايس سمعن بنفاس هاي سمعن بمعبل هاي سمعن أم ودع تاجن فردنا بحر الخدر بوساري خوي سلازي بس خلوا مهيريك زي أبيهر نيوناس نافت عباي كتما نابنا نوي كمزة أتوس قبرو أبع عاتير ما نسح سبقه بزر النقطة أمر ما نتزبي نابك زي أبيهر كمز من لس قبره سلازي يوناس نودم ما تنبيتو زي تزار بلا كتما مني عنا نوي عنيرا نامنا وين وين خلت سحكن سلستم عالتن سلست ليتن عكبد عسا خوينو نافتا كتما بوشت بحر خمس قو عزقيرو زاد النقنا يوناس صلوت اتزقرم اوشت معمق كبد عسا خوينو زي صليوت صلوت ناين سحات صلوت عزيز قرم تنبيت يوناس انترات ملكتنا سلز يوناس زاد النقص بكنا دما نسحوز فتصم اوشت كبد عسا خويني دحريوكن نافتا كتما تعسا مستفو اوشت تا كتما اتو سبخي نود ماذا كتما كتفيا بسنك حدياتكم اكزيابير كغط عاكميو ناب اكزيابير تملسو نابل اخزبق جمري ازدم سزو سمي عمد ما كل اتومي بي كاب نقص قع تراسب كاب مهور كسا نود ما محايم بملوم كاب سب كساب انسسا ناب اكزيابير تملسو اكزيابير دمات انصوم سمعو ناباتاتو محرت لأخلوم انبقهر ازدن نقفز امي ازي امنا نوية زتفز امينيو اتزقرم يوناس ناين السحاسب كتم السبخي كاب تراسب كسع نقص كاب بيت منقصي كسع ترابيت كاب سب كسع انسسا هزعان كي تعرف كاب شما قل لك كسع هزعان يزوم نسلسة معالتيلو زعوجه نقص نايتا كتمانيو سلازي زيز عمزي بنقستات زيت عوجات عم كمز نبري كاب عبيت نقستات كسع تراسبات نروسو ما بكتحتك زيابير زودة قلو كمز نبري محرز لمن لو كمز نبري بدلهم زيت عمان لو كمز نبري زرئنا عم زيز عمزي سلازي زيابير بمقد نقستات بملو محرات نابك زيابير انتقريبهم محراتون عبدك سبات كاربا كمز خوني زرعينا عم زيز عمزي نير ليهم زيابير بما قد نقصنا صرح وصرح زدنق مخانو كابز خردائي كالناي
اب تاريخ هاجرنا كنت دعت ملكتنا هاجرنا نحد حواري الدم يفسستن هاجرنا اب ربع كفله زمن نعبا سلاما كسات ابراهيم كتقبلن كلاون نقبل عليو عمت اي فصمتن ا اداوا زرجحان وانجل زانجدت ابيات كريستيانا زصفحت ابا سلاما كسات ابراهيم نفري من اطوس بل زنبر اسمو ابا سلاما سلاماوي حواري بسلام عقل قلوت زفت سمي بزيت قاومو نجستات عبرها وعات بها كواكي ترفو عيدا ومزر جحوم تستقبلو نعقل قلوت عفتك زخفتلو نسادهم قد مخلو عقل ميوزتات أمغلو من ينيرن ريت عدا أبا سلام عكساتي برحاني لهم سلازي نجستات انتدى أنا بكزي عبير تماليسوم قلتوف زخون اللوتي عبدك سباتي رأي نجستات انتدى عميسوم دمما عبه هزبي كبي زخوني نايك زي عبير مقزفتي ورد هزبي دمما بمولي إبدل سلازي مملاس نجستات قلتوف محرتك زي عبير كمن نرز قبر الناي مملاس نجستات نزر غي معرابا ويان عالم انتدى تمالكتنا كرسنا نخامنو نوح زماني وسيد اللوم نمن تاي مسلوكم مخنياتو وانجيل كرسنا سجمرة كابتر عصبي كابيتا منغستي كونا كابيتا منغستي سلزي كونا نخامنو نوح زمان وسيد اللوم عبرابا كفل زماني ملو بملو معرابا عالمنا كرسنا استمرسي عرابا كفل زمانجن ام معرابا عالم بزوحنا كرسيانا دم فسيسي بزعات حواريات كسادوم تغوريتهم ام مسكال تسقيلهم ميتهم كرسنا دم ماسقون كم شكرت تقرديدو بزندد حاو تقاتيلهم بزفلا حزيت تسعيهم بزح مكرات تقبلهم بزك كحسقاي دحرز خلوا قائم دم عمينهم تمليسهم سلزيز أمزي بنجستاز تأوجه بمخانو عزيز رنق أمي بحال كفتم زلون عبيت صامات سلزي لمن جتنا بجزي أبيهرن تمليسنا أجزي أبيهرن تقبل علينا عز عن سلالي زلوا بمخنيات حاتي عزمت أنكوا تعملخ سراريكو أرحقو ناي سلام مدرخ ناي سلام نفاس كم زنفس كجبرلنا نعوي كارو يموني نزك الدوس زخن أجزي أبيهرزي نزت أمزي لعلو كل حلفاء نحنا كن صومو كم زقبعنا كابز تاريخ زي كن رداي كالنا لكاونت بيتا كريستيان نزيوم نزت أمزي كل تولد خصومو يقبع كل تولدي نزت أمزي أجزي أبيهرزك ما جبرو محرات ذكرو بزت أمزي ستس أمدك هوني قبع بمبال نزت أمزي كم سوام زجبرو بخلاب بخلاص أمزي قطوف زخون محرات أجزي أبيهرز سرعيني نايك زي أبيهر محراتو نابز الزمن إذا أيدون قيتن بقلتو فيها نابهم تقليزة سلازك زي أبيهر ناون زمن لسو محراتو كربا معاتو قن زدون قي كم زخوني زي تمحر نعلو بمخانو نزو صومزين حنا عزينا كن صومو خمز قبعنا كابز تاريخ زخن المهاري قبعنا تناي مود داتا دحر عابي صوم كم زي صوم استقبرو لك عند مخريات كن منتاي قدم عابي صوم كلتا صومون زول لك زي قدم خلتا صومون كامزت اوامز تقبرو اللو اتكاند مخنيات نمنتاي انتدع تباهلو مخنياتو نافتا عابي صوم قويتاز صوموت صوم قدم ممسحنا نرأسنا بنسحا كنو الدالوا نابي قزي عابي هرقصنا نرأسنا كنملس كمتك عابز بولو ناباي تملسو عان دم ما نابا خاتكم كملسي نو عاب عفتك قبيت اتقوي لي ينكوحكو حالهو دمساي سمعو زخفتني انا مسوك درر نصو دمام مسايو رأي يوهان اسمع رافك اللي تفقد عصر جعتي سلازي اكزي ابيهر نلبناك ارباي رحوق اي كونن نو تومز صحوك ارباي رحوق اي كونن اتك اربانا زخون اكزي ابيهر نصو بانا منتك سرح اقدمنا نرأسنا بتعسا بنوزازي بنسحا نرأسنا اقدميو او ديقنا ناب ابي صوم كنا اوتي قباننا سلازي ناي ابي صوم كم مدالو منتك خون كمون نعبي صوم كابن قوس كتاع تراسب كل بحبرات كل صومه بمحرات نعون رؤسو كدنن بنسعنا وكملس كمز قبو زرئينا فولي سلزخوني بز مخنياز بيتا كرسيان كدما عبي صوم زلو كدما خلط صومنات صوم زي خمس قوم جيراتيا كابز حلفو زمنات من العلي عبز زمن زي حاجة زبز حلو بدل زبز حلو سبنا نحل عدو ستجق أخنل نمس اي كاوكوان مساخا بأمنة زمسل كم حدا أكل كغير كزير عيلو حدا هاي ما نزلوا من النحل حدوم زتاج خانلو بأمنة نزمة سلام سب زس كحكاس قايز قتلو كفو زمن سلزلنا نز زمن نزن خنسجر كلنا نفس وكفنا نايت عسان الصحة إخزيابي هرز قبلون الصحة إخزيابي هرز قبلون صوم سلزدلينا كلنا نا إخزيابي هرجس نخدم اللسي قبعنا سلزين نز صوم زيزن ترى كوين بخمي مقدون صوم وين تناي مودعة نتبنا بخمي مقدون صوم أزي صوم زي كس قوام زقبو قدامي بنسحي بزي تسابر اللي بخص قوام يقبو مخنياتو صومنا بنسحان تزي كوينو ملو النتي بلو
صومنا عملو النت كلوز قبوا بنسحان تدع كوينو ترحي سلازي كزي عبير نسب عنا نوية نسحوهم ستقبلو نود ما يغرز بلالهم نسحوهم صومهم بنسحان استمال اسلاز نبرينيو صوم كل كزي كاب نسحان زي رحاقات كتكوني قبا بزعم نروسنا بيجي أبيهر زي غرب السب قال نبيجي أبيهر زقر بولس تفلي عقد أم خد دالو لي كلين سلزي نزوس قمزي نرسنا نبيجي أبيهر نمقراب كنت كملو يقبعنا أتكلعي بخمي عقب كنت أمي يقبعنا نستقبل دم نزوس أقوم سبات من حجاز كرسنا العلو كل ملك عيو نزدت أقومو كم عقل كاجير كم حجاز قويتاونا مودات عالم كمسئن كله كابزا حتى نحطو دار اتحانتي تأمي زي بلعكمني تأمي زي استخمني عريقة زي البسكمني قاشاخو ينمس زي تقبلكمني تأسيرك زي عبير يفتحك زي بلكمني زي بلا شدشتك على تونجل بقبري أمفتس أمن عبعيو كنسرح يقبعنا مالتو سلزي نستوز أقوم سبات بمحقاز نزوز أمزي زي عبير زي بللناس أم كمزخون كنقبرو يقبعنا مالتو تقال أي صومنا نزت أما يسبات النحنجل اللو كهوني قبانا صومنا نود ما إقonomينا النعبي اللو زي كونس نت زي بلعنا يوم مجبي نخبد طوميات نخبد عروقات كم دم ما نتهم زت أمو الناس يلو النبل علو كهوني قبع نايكرسنا ملليزي صوم من كلنا مرت نايت أم تردينا مرت نايت أمي تردينا نتهم زت أما يكسب كندي بخبيت هو توم تساق كم زلا تردينا جبوز خن حاجزاتنا عاتهم بمقبر نرسنا نور ما كابك زاهر برقت مقبل الله صوم نزس صوم زين مقيار مكلاس مالتيو سلزيل على كله زس صوم زي بخمس عين الدرجة أكد مكزاهر نرسنا تدالينا نصوم وصوم كوني جبانا نزن خنجبر دوس عمل أخنا زاهر يدقفنا أزوز أمزي نايبر خصوم يقبر لنا نسبة أنا نويز تلمنا أملاخ نعنا أنك لمننا نعنا تلمنون نهجرنا نقول العالم ناي محرز زمن انري اللو ناي محرز زنابو زنزن بلو زمن كقبر لنا ناتوسن ناي فقاد يخون لنا وسبحات لك زي أبهير بكريستيان أفكرو توا هدو اسم توا هدو يأتي مركب Hey.
كريستيان أفكرو تواهدو اسم تواهدو يتي